پروردگار میں ماہ رمضان جو روزانی رسید پروردگار العالمین آج کر تمام بیماران شفا آج کر تمام بیماران شفا آج کر ام جماعت کے بیماران شفا ہمیں نظران بھی تمن بیماران کر شفا ہم زیر نظر بیمار تمن کر شفا پروردگار اندری مندادن اندری شفا نبی مندادن کر نبری شفا پروردگار سین بے قراری کر دور سین غم ہم کر دور سین مصیبت کر دور سین تکلیف کر دور سین غم ہم کر دور سین پریشانی کر دور پروردگار خوشحال زندگی کرا تھا خوشگوار زندگی کرا تھا پروردگار پربہار زندگی کرا تھا آسمانی زمینی بلائے و نجات ربطاؤ رحمتی باران ربطاؤ رحمتی باران خدایا پاؤ رحمتی باران خدایا مدوشتا شنا بکارن کن خدایا مدوشتا شنا نائی کن مدوشتا شنا کارن کن سرتا پاچو کنا اصول بیت من شنچ پروردگار پنن اتجین دربار من پانانت پنی زبان خولنس پروردگار پنیس رحمت اسکنس پنی رحمت چی سوال پنی غفوری چی سوال پنی رحمت چی سوال ربطاؤ رحمتی باران خدایا تاؤ رحمتی باران پروردگار تاؤ رحمتی باران پروردگار تاؤ رحمتی باران پروردگار العالمین خدایا شہاد تسکر رہا وسیمہ کوشی تسکر رہا وسیمہ طالب تسکر رہا دین و دنیا کرنا آباد جماعت کرنا آباد مقام کرنا آباد اعلاق کرنا آباد این بکیم یول و جوان بزرگی آباد پروردگار سین روز پڑھن کبان کریم سین عبادت کرن کبان سین تراوی پڑھن کر کبان خاص کر پروردگار العالمین سان الارواح مغفرت حاجنا نوبات مغفرت مالکنا نوبات مغفرت فرمتان محمد اس مغفرت رمضانوں کی رمضانوں تمہر مغفرت کریم کرستو کی عالم